ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك ئاڭلىغۇچىلار! مىسىرلىق يازغۇچى مۇھەممەد ئەھمەد جادۇل مەۋلانىڭ قۇرئاندىكى قىسسىلەر ناملىق كىتابىنى ئوقۇشنى داۋاملاشتۇرىمىز. داۋۇت ئەلەيھىسسالام. داۋۇت ئەلەيھىسسالامنىڭ غاپىللىقى. ئۇرىيا ئىبنى ھەننان ئۆز ئىشلىرىغا ياردەملەشكۈدەك بىر خوتۇن ئېلىشنى ئويلايتتى. ئۇ سېھىر كۈچىگە باي بىر قىزنىڭ سىماسىنى كۆز ئالدىغا كەلتۈردى. ئۇ بۇ قىزنى ئۆزىنىڭ قەلبىنى ۋە ھېسسىياتىنى ئەسىر قىلالايدىغان، ئۇنى ئۆز ئىختىيار ئىلكىگە ئالالايدىغان، جىمى گۈزەل پەزىلەتنى ئۆزىگە مۇجەسسەم قىلغان بىر قىز سۈپىتىدە تەسەۋۋۇر قىلاتتى. ئۇرىيا ئانچە ئۇزۇنغا قالمايلا كۆڭلىدىكىدەك ئاشۇنداق بىر قىزنى تاپتى. ئۇ باي-باياشات كىشىلەر ئارىسىدىن ساھىبجامال، خۇلق-مىجەزى يېقىملىق بىر قىزنى كۆردى-دە، خۇشال بولۇپ، قىزنىڭ ئاتا-ئانىسىنىڭ ئالدىغا بېرىپ توي قىلىش تەلىپىنى قويدى. قىزنىڭ ئاتا-ئانىسى ئېنىق جاۋاب بەرگەندىن كېيىن، كۆڭلى ئارامىغا چۈشۈپ، تولىمۇ خۇشال بولدى. شۇنىڭدىن ئېتىبارەن، ئۇ ھۇزۇر-ھالاۋەتلىك تۇرمۇش كەچۈرۈشكە جىددىي تەييارلىنىپ، توي كۈنىنىڭ پاتراق يېتىپ كېلىشىگە ئىنتىزار بولدى. ئۇرىيا ياش يىگىت ئىدى. ئۇنىڭدا پۇقرالىق كىيىمىنى تاشلاپ، جەڭ كىيىمى كىيىپ، داۋۇت ئەلەيھىسسالامنىڭ قوشۇنىغا قاتنىشىپ، ئاللاھ تائالا يولىدا جەڭ قىلىش، ئۆز دۆلىتى ئۈچۈن قۇربان بولۇشقا تەييار تۇرۇش مەجبۇرىيىتى بار ئىدى. بۇ جاسارەتلىك يىگىت جەڭ قىلىش مەجبۇرىيىتىنى ئادا قىلىش ئۈچۈن قىلچە ئىككىلەنمەستىن قوشۇنغا قاتنىشىپ، باتۇرلۇق بىلەن جەڭگە ئاتلىنىشقا تەييارلاندى. لېكىن ئۇنىڭ قەلبىنى مۇھەببەت بىلەن تەشۋىش تەڭلا چۇلغىۋالغان ئىدى. ئارىدىن ئۇزۇن ئۆتمەي، ئۇنىڭدىكى شېرىن غايە ئۇنىڭ كۆڭلىنى تىندۇرۇپ، غەم-غۇسسىدىن خالاس قىلدى. ئۇ ئالماقچى بولغان قىز شابىھ ئۇنىڭدىن يىراق يەردە تۇرسىمۇ، بەرىبىر ئۇنىڭغا مەنسۇپ ئىدى. ئۇمۇ قىزغا مەنسۇپ ئىدى. شۇڭا ئۇرىيا جەڭ مەجبۇرىيىتىنى ئادا قىلىش، ئاندىن سۆيۈملۈك يارىنىڭ يېنىغا قايتىپ كېلىش ئۈمىدىدە بولدى. ئۇرىيا قوشۇن ئىچىدە ئۇزاق مۇددەت مەجبۇرىيەت ئۆتەپ، سان-ساناقسىز تۈن ۋە كۈنلەرنى، بىھېساب جەڭ-غازاتلارنى بېشىدىن كەچۈردى. ئۇ سەبرى-تاقەت قىلاتتى. جەڭ بىلەن ھەممىنى ئۇنتۇيتتى ۋە ھەممە ئىشنى ئاللاھقا تاپشۇراتتى. تەقدىر ئۇنى سۆيگىنىدىن ئۇزاق مۇددەت ئايرىلىشقا مەجبۇر قىلدى. ئۇ ئۇرۇق-تۇغقان، يۇرتداشلىرىدىن خەت-خەۋەرمۇ ئالالمىدى. ھەممە ئىش ئۇنىڭغا ئۈمىدسىز تۇيۇلدى. ھەتتا ئۇنىڭدا ئازراقمۇ ئۈمىد قالمىدى. بىر كۈنلەر كېلىپ، كامالەتنىڭ سىمۋولى شايىخنىڭ قىزىغا، يەنى ئۇرىيانىڭ سۆيگىنى شابىھقا پادىشاھ داۋۇت ئەلەيھىسسالامنىڭ كۆزى چۈشۈپ قالدى. ئۇ دەررۇ قىزنى ئۆز ئەمرىگە ئالماقچى بولدى-دە، قىلچە ئىككىلەنمەيلا بېرىپ توي تەكلىپىنى قويدى. ئاللاھنىڭ بۇ پەيغەمبىرىنىڭ تەلىپىنى كىممۇ رەت قىلالىسۇن؟ پادىشاھنىڭ توي قىلىش تەلىپى سابىقنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى ئۈچۈن شەرەپلىك ئىش ئەمەسمۇ؟ ئۇرىيانىڭ كەتكىنىگە ئۇزۇن بولغان بولۇپ، ئۇرىيا بىلەن سابىقنىڭ مۇناسىۋىتى سۇسلىشىپ قالغان ئىدى. قىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى مۇشۇنى باھانە قىلىپ، قىزنى تويلۇق كىيىم كىيگۈزۈپ، ئۆزلىرىنىڭ پەيغەمبىرى داۋۇت ئەلەيھىسسالامنىڭ ھۇزۇرىغا ئېلىپ باردى. شۇنداق قىلىپ، قىز داۋۇت ئەلەيھىسسالام بىلەن ھۇزۇر-ھالاۋەتتە ئۆتتى. بۇ خەۋەر جاھاننىڭ بىر چېتىدىكى ئۇرىيا ئۈچۈن يوشۇرۇن ئوق بولۇپ تەگدى. بىراق ئۇنىڭغا نېمە ئامال؟ ھەممە ئىش ئاللاھنىڭ ئىلكىدە ئىدى. ئاللاھ تائالا ئۆزىنىڭ رەھىم-شەپقىتى بىلەن ئادەملەرنىڭ جاراھىتىنى ساقايتىدۇ، دەرد-ئەلەملىرىنى تۈگىتىدۇ. قىز ئۇنىڭ ئىلكىگە ئۆتۈپ بولدى. داۋۇت ئەلەيھىسسالام بۇنىڭدىن كېيىن ئۆز ئارزۇسى بويىچە ئىش قىلىۋېرىدۇ. ئۇ بىر مەزگىلگىچە ئۆزىگە ئۆزى تۈزۈملەرنى ئورنىتىپ، ۋاقىتنى تۆتكە بۆلدى. بىر بۆلەك ۋاقتىنى ئۆزىگە قالدۇردى. بىر بۆلەك ۋاقتىنى رەببىگە ئىبادەت قىلىشقا ئاجراتتى. يەنە بىر بۆلەك ۋاقتىنى كىشىلەرنىڭ داۋالىرىنى بىر تەرەپ قىلىشقا ئاجراتتى. ئاخىرقى بىر بۆلەك ۋاقتىنى بولسا كىشىلەرنى ھىدايەتكە قانداق باشلاشنى ئويلىنىشقا ئاجراتتى. ئۇ پادىشاھ ھەم پەيغەمبەر ئىدى. ئۇنىڭ ھۇجرىسى ئالدىدا ياساۋۇللار، نەۋكەرلەر تۇرۇشاتتى. ئۇ ئۆزى ئورناتقان تۈزۈمگە زادى خىلاپلىق قىلمايتتى. دانا پىكرىدىن ئېغىپ كەتمەيتتى. بىر كۈنى ئىككى ئەر بەلگىلەنمىگەن بىر ۋاقىتتا كېلىپ، داۋۇت ئەلەيھىسسالام بىلەن چوقۇم كۆرۈشۈش تەلىپىنى قويۇپ تۇرۇۋالدى. بۇ ئىككى ئادەم ئەر-ئەزىمەتلەرگە خاس ھەر خىل ئالاھىدىلىكلەرگە ئىگە بولسىمۇ، لېكىن ئۇلار داۋۇت ئەلەيھىسسالامنىڭ تۈزۈمىگە رازىمەنلىك بىلەن بويسۇنۇشقا ئادەتلەنگەن بەنى ئىسرائىلغا ئوخشاشمايتتى. مۇھاپىزەتچىلىكنى ئۈستىگە ئالغان نەۋكەرلەر ئۇلارنى كىرگۈزمىدى ۋە ئۇلاردىن بەلگىلەنگەن ۋاقىتقىچە تەخىر قىلىپ تۇرۇشنى تەلەپ قىلدى. بۇ ئاددىي نەۋكەرلەر بۇ ئىككى ئادەمنىڭ پەرىشتە ئىكەنلىكىنى قانداقمۇ پەرق ئېتەلىسۇن؟ بۇ ئىككىيلەن داۋۇت ئەلەيھىسسالام بىلەن ھازىرلا كۆرۈشىدىغانلىقىنى ئېيتىپ تۇرۇۋالدى. چۈنكى ئۇلار ئۇنىڭ بىلەن يۈزتۇرانە سۆزلىشىش تاپشۇرۇقىنى ئۈستىگە ئالغان بولۇپ، ھېكمەتلىك گەپلەر، كىشىنى قايىل قىلارلىق دەلىللەرنى داۋۇت ئەلەيھىسسالامنىڭ ئۆزىگە يەتكۈزۈپ، ئۇنى بىر ساۋاققا ئىگە قىلماقچى ئىدى. ئىككى پەرىشتە ئۇدۇللا داۋۇت ئەلەيھىسسالامنىڭ ئالدىغا كىردى. داۋۇت ئەلەيھىسسالام چۆچۈپ كەتتى. پەرىشتىلەر ئۇنىڭ رۇخسەت قىلىشىنى كۈتمەيلا كېلىپ، ئۇنىڭ ئۇدۇلىدا ئولتۇرۇپ، «قورقماڭ، بىز بىر جۈپ رەقىبلەر سىزگە ئەرز قىلغىلى كەلدۇق. سىزدىن ئادىل ھۆكۈم قىلىپ، بىزگە توغرا يول كۆرسىتىشىڭىزنى سورايمىز» دېيىشتى. داۋۇت ئەلەيھىسسالام ئەھۋالنى سۈرۈشتۈرۈپ ھۆكۈم قىلىشقا تەييارلاندى. ئۇ ئىككى ئادەمنىڭ مۇنازىرىسىنى ئاڭلىدى. ئۇلاردىن بىرى دېدى: «بۇ مېنىڭ ئاكام بولىدۇ. ئۇنىڭ 99 ساغلىق قويى بار، مېنىڭ بولسا پەقەت بىرلا ساغلىقىم بار. ئۇ پۇل دېسە جېنىنى بېرىدىغان بولۇپ كەتتى. تېخى ئۆزىنى تۇتۇۋالالماي، مېنىڭ ئاشۇ بىر ساغلىق قويۇمنىمۇ تالىشىۋاتىدۇ. مەن ئۇنىڭ بىلەن دەتالاش قىلىپ، ئۇنى يېڭەلمىدىم. ئۇ ناھايىتى گەپدان بولغاچقا، ئاغزىمنى ئاچۇرمىدى. ئۇنىڭغا تەڭ كېلەلمىدىم.» داۋۇت ئەلەيھىسسالام ئىككىنچى كىشىدىن پاكىت كۆرسىتىپ، ئۆز قارىشىنى ئوتتۇرىغا قويۇشنى تەلەپ قىلدى. ئىككىنچى كىشى مۇنداق دېدى: «مېنىڭ 99 ساغلىقىم بار، ئۇنىڭ بىر ساغلىقى بار. مەن ئۇنىڭ بىر ساغلىقىنى ئېلىپ قويلىرىمغا قېتىپ، قويلىرىمنىڭ سانىنى 100 قىلىۋالاي دەپ ئويلىۋىدىم.» «ئىنىڭ بۇنداق قىلىشىڭغا قارشى تۇرىدىكەنغۇ؟» دېدى داۋۇت ئەلەيھىسسالام. ئۇ ئادەم شۇنداق دەپ جاۋاب بەردى. داۋۇت ئەلەيھىسسالام بۇنى ئاڭلاپ غەزەپلەنگەن ھالدا ئۇنى قاتتىق ئەيىبلىدى ۋە: «ئۇنداق بولسا، بىز سېنىڭ بۇنداق قىلىشىڭغا رۇخسەت قىلمايمىز. ئەگەر ئۇنىمىساڭ، تاياق يەيسەن» دېدى. كۈتۈلمىگەندە ھېلىقى ئادەم مۇنداق دېدى: «ئەي داۋۇت، بۇنداق جازا ساڭا تېخىمۇ لايىق كېلىدۇ. سېنىڭ 99 خوتۇنۇڭ بار تۇرۇقلۇق، ئۇرىيا ئالماقچى بولغان قىزغا چاڭگال سېلىپ، ئۇنىمۇ ئەمرىڭگە ئېلىۋالدىڭ. ئۇرىيانى ئويلاپمۇ قويمىدىڭ.» داۋۇت ئەلەيھىسسالام ئۆزىگە مەلۇملۇق بۇ ئىش ھەققىدىكى توغرا ۋە ئۆتكۈر ھۆكۈمنى ئاڭلاپ، بېشىنى تۆۋەن سېلىپ چوڭقۇر خىيالغا چۆمدى. ئاندىن بېشىنى كۆتۈرۈپ يېنىدا بىرمۇ ئادەم يوقلۇقىنى كۆردى. شۇ ھامان بۇ ئىشنىڭ سىرىنى بىلىپ، ھەقىقىي ئەھۋالنى چۈشەندى-دە، دەررۇ يەرگە يۈكۈنۈپ ئولتۇرۇپ، ھەممىدىن ئۇلۇغ ئاللاھتىن ئەپۇ سورىدى. ئاللاھ تائالا ئۇنىڭغا كەڭچىلىك قىلىپ، ئۇنىڭ بۇ قېتىمقى سەۋەنلىكىنى كەچۈردى. شۇنىڭ بىلەن ئۇ ئىززەت-ھۆرمەتلىك پەيغەمبەرلىك ئورنىنى داۋاملىق ساقلاپ قالدى. داۋۇت ئەلەيھىسسالام جامائەتنىڭ نارازىلىقىغا ئۇچرايدىغان ئىشنى قىلىپ، ئاللاھنىڭ ئەيىبلىشىگە قالغانلىقىنى ئويلاپمۇ باقمىغان ئىدى. شان-شەرەپلىك، مەرتىۋىلىك بۇنداق بىر كىشىگە بېرىلگەن ساۋاق كىشىلەرگە شۇنى ئۇقتۇرۇپ بەردىكى، ئاللاھ تائالا كىچىك ئىشلارغا سەل قارىمايدۇ. چوڭ ئىشلارنى ئۆتكۈزۈۋەتمەيدۇ. چوڭ-كىچىك ئىشلارنىڭ ھەممىسىنى ئۆلچەپ كۆرىدۇ. ئۇ مەيلى ئاددىي پۇقرا ياكى دانىشمەن پەيغەمبەر بولسۇن، ھەممىسىنىڭ ئىشلىرىنى باشقۇرىدۇ. ئۇ ئالدىن ئالا ھۆكۈم قىلىشنى يالغۇز پەيغەمبەرلەرگىلا بەرگەن ئەمەس. مۇبادا پەيغەمبەرلەر ئاجىزلارنىڭ ھوقۇق مەنپەئەتىگە چېقىلسا، ئاللاھ تائالا بۇنىڭغا قاراپ تۇرمايدۇ. شەنبىچىلەر. مېھرىبان ئاللانىڭ پەيغەمبىرى مۇسا ئەلەيھىسسالامنىڭ تەلىپىگە ئاساسەن، كىشىلەر ھەر ھەپتىدە بىر كۈنى ئىش توختىتىپ، ئۆزلىرىنىڭ ئىگىسىگە دۇئا-تىلاۋەت قىلىپ، پۈتۈن ۋۇجۇدى بىلەن ئۇنىڭغا تەسبىھ ئېيتىپ، ئۇنىڭ مېھىر-شەپقىتىگە مىننەتدارلىق بىلدۈرۈش ئارقىلىق ئۆز قەلبىنى پاكلاشتۇراتتى. جۈمە كۈنى ئاللاھقا دۇئا-تىلاۋەت قىلىدىغان كۈن بولسىمۇ، لېكىن ئۇلار باشقا بىر كۈننى بەلگىلەشنى، بۇ كۈنى ئاللاھنىڭ ئۇلاردىن باشقا كىشىلەرنىڭ ئىبادىتىنى قوبۇل قىلماسلىقنى ئوتتۇرىغا قويدى. ئۇلار شەنبە كۈنىنى بەلگىلىدى. ئاللاھمۇ شۇ كۈننى قوبۇل قىلدى. مۇسا ئەلەيھىسسالاممۇ شەنبە كۈنى ئۇلارغا كۆرسەتمە بېرىدىغانلىقىنى ئۇقتۇرغان ئىدى. بىر مەزگىلگىچە مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئۈممەتلىرى ئەسلىدىكى ئادەت بويىچە شەنبە كۈنى ئاللاھقا سەجدە-ئىبادەت قىلىشنى داۋاملاشتۇردى. شۇ كۈنى ئۇلار ئاللاھقا ئۈنلۈك ھەمدۇسانا ئېيتقان ئىدى. قۇلزۇم دېڭىز بويىدا ئەيلە دەپ ئاتىلىدىغان بىر كەنت بولۇپ، ئۇ يەردە بەنى ئىسرائىلنىڭ ئەۋلادلىرى تۇراتتى. داۋۇت ئەلەيھىسسالام دەۋرىدە ئۇلار ھەر شەنبە كۈنى ئەجدادلىرىنىڭ دىنىي قائىدىسى بويىچە ئوۋ ئوۋلاشنى ۋە سودا-سېتىقنى توختىتىپ، ھەممە بىرلىكتە ئاللاھقا ئىبادەت قىلاتتى. دېڭىز بويىدا ئىككى پارچە ئاق قورام تاش بولۇپ، ھەر شەنبە كۈندۈزى ۋە ئاخشىمى بۇ ئىككى قورام تاش يېنىغا لەھەڭلەر ئۈزۈپ كېلەتتى. كىشىلەرنىڭ تۇتۇۋېلىشىدىنمۇ قورقمايتتى. ھەر قېتىم مۇشۇنداق چاغدا لەھەڭلەر ناھايىتى شادلىنىپ، بارغانسېرى كۆپىيىپ كېتەتتى. كىشىلەر بۇنداق چاغدا بۇ لەھەڭلەرنى تۇتمايتتى ياكى چۆچۈتۈۋەتمەيتتى. بەلكى ھەممە مەخلۇقات ۋە مەۋجۇداتلارنى ياراتقان ئاللاھقا ھەمدۇسانا ئېيتىش بىلەن بەند بولاتتى. بۇنداق كۈندە ئوۋ قىلىش ياكى باشقا خىزمەتلەر بىلەن مەشغۇل بولۇش مەنئى قىلىناتتى. يېرىم كېچىدىن ئۆتكەندە، بۇ لەھەڭلەر يەنە دېڭىزغا ئىچكىرىلەپ كىرىپ كېتەتتى. ئۇ چاغدا كىشىلەرنىڭ دېڭىزغا كىرىپ ئۇلارنى تۇتۇشى تەسەۋۋۇرغا سىغمايدىغان ئىش ئىدى. بۇ كەنتتە دىنغا ئېتىقاد قىلمايدىغان بەزى بۇزۇق ئادەملەرمۇ بار ئىدى. ئۇلارنىڭ ئاچكۆزلۈكى ئەدەپ، نەپسى يامانلىشىپ كەتكەن ئىدى. ھەتتا پەيغەمبەرلەرنىڭ تەلىپىنىمۇ كۆزگە ئىلمايتتى. ئۇلار پەيغەمبەرلەر ئوتتۇرىغا قويغان ئاخىر زاماننىمۇ ئېسىدىن چىقىرىپ قويغان ئىدى. بۇ بىكارتەلەپ ئادەملەر لەھەڭلەرنى قانداق تۇتۇش ئۈستىدە مەسلىھەتلىشىۋاتاتتى. ئۇلار مۇنداق دېيىشتى: «بىز لەھەڭلەرنى تۇتماي نېمىشقا قويۇۋېتىمىز؟ ئۇلار بارغانسېرى كۆپىيىپ كەتتى. يەنە بەزىلىرى بۇ يەرگىچە ئۈزۈپ كەلمەكتە. شەنبە كۈنى بىزنىڭ ئوۋلىشىمىزغا رۇخسەت قىلمايۋاتىدۇ. قارىغاندا لەھەڭلەرنى تاپا-تەنىلەردىن قورقمىغاندىلا، ئاندىن تۇتقىلى بولىدىغاندەك تۇرىدۇ. بىراق بۇنداق قىلساق، توغرا يولدىن چىقىپ كېتىدىغانمۇ يېرىمىز بار. شەنبە كۈنى تۇتايلى، شۇنداق قىلساق مەقسەتكە يېتەلەيمىز.» ئۇلار تەييارلىنىپ، مەلۇم بىر شەنبە كۈنى كۆپ كۈچىمەيلا، بىر مۇنچە لەھەڭ ۋە بېلىقلارنى تۇتتى. ئۇلار لەھەڭلەرنى ئۆلتۈرۈپ، گۆشىنى پىشۇرۇپ، ئۇنىڭدىن نۇرغۇن ياخشى يېمەكلىك ھازىرلاپ، قورساقلىرىنى تويغۇزۇپ، نەپسىنى قاندۇرۇشتى. بەزى تەقۋا كىشىلەر دىنغا ئېتىقاد قىلمايدىغان بۇ بۇزۇقلارنىڭ بىشەملىكىنى كۆرۈپ، ئۇلارغا نەسىھەت قىلدى. بىراق نەسىھەت ئۇلارغا كار قىلمىدى. ئۇلار خاتا يولدا تېخىمۇ ئۇزاپ كەتتى. مۆمىنلەر ئۇلارغا غەزەپلىنىپ، قوللىرىغا قورال ئېلىپ، كەنتنىڭ ئېغىزىنى قامال قىلىپ، بۇ گۇمراھلارنى كەنتكە كىرگۈزمىدى. بۇزۇقلار ئۆزلىرىنىڭ شەنبە كۈنى لەھەڭ تۇتۇشىغا ھاي بېرەلمەيتتى. چۈنكى لەھەڭلەر شەنبە كۈنىدىن باشقا كۈنلەردە كەلمەيتتى. بۇ بۇزۇقلار مۆمىنلەرگە مۇنداق دېيىشتى: «بۇ كەنت ھەم بىزنىڭ، ھەم سىلەرنىڭ. بىزنى ھەيدەپ چىقىرىپ، بۇ يەرنى يالغۇز ئىگىلىۋېلىشىڭلارغا ھەققىڭلار يوق. ھەرقانداق ئادەمنىڭ پۈتۈن كەنتنى سىلەرگە تاپشۇرۇپ بېرىشىگىمۇ بولمايدۇ. بۇ يەر بىزنىڭ يۇرتىمىز، بىزنىڭ پاناھلىنىدىغان ۋە ياشايدىغان ماكانىمىز. بىز بۇ يەرنى تاشلىۋېتەلمەيمىز. بىزنىڭ بۇ يەردىن باشقا بارار جايىمىز يوق. مۇبادا سىلەر ئۆز پىكرىڭلاردا چىڭ تۇرۇۋېلىپ، ئىلگىرىكى پىكرىڭلارنى ئۆزگەرتمەيدىغان بولساڭلار، ئۇنداقتا بىز كەنتنى بۆلۈشۈۋالايلى. ئوتتۇرىغا تام سوقۇپ، قانداق ياشىغۇمىز كەلسە شۇنداق ياشايلى.» كەنتنى ئىككىگە بۆلۈۋېلىشقا مۆمىنلەرمۇ قوشۇلدى. شۇنىڭ بىلەن ئوتتۇرىغا بىر تام سوقۇلۇپ، مۆمىنلەر بىلەن گۇمراھلار ئايرىۋېتىلدى. ئىككى تەرەپنىڭ تۇرمۇشى ئايرىلدى. ھېلىقى بۇزۇقلار ئۆزلىرىنىڭ ئوۋچىلىقىنى داۋاملاشتۇرۇۋەردى. ئۇلار كەنتتىن دېڭىزغا بارىدىغان بىر ئېرىق چاپتى. شەنبە كۈنى لەھەڭلەر ئۇدۇل ئۇلارنىڭ ئىشىكىگە ئۈزۈپ كېلىدىغان بولدى. كەچقۇرۇنلۇقى كۈن قايرىلىپ، لەھەڭلەر دېڭىزغا قايتىدىغان چاغدا، بۇ بۇزۇقلار ئېرىقنى توسۇۋالاتتى-دە، لەھەڭلەر دېڭىزغا قايتالمايتتى. مۆمىنلەر ئۇلارغا قارىتا تاپا-تەنە ۋە ئاگاھلاندۇرۇشلىرىنى بوشاشتۇرۇپ قويمىدى. مۆمىنلەر ئۇ بۇزۇقلارنى، «جاھىللىق قىلىۋېرىدىغان بولساڭلار، ئاقىۋىتىڭلار ياخشى بولمايدۇ» دەپ ئاگاھلاندۇردى. لېكىن بەزىلەر، «ئاللاھ تائالا ھالاك قىلىدىغان ياكى قاتتىق ئازابلايدىغان قەۋمگە سىلەر نېمە ئۈچۈن ۋەز-نەسىھەت قىلىسىلەر؟» دېگەن ئىدى. سۈرە ئەئراف، 164-ئايەتنىڭ بىر قىسمى. بۇنىڭ بىلەن ئۇلار خاتالىق ئۆتكۈزۈۋېرىشكە، غاپىللىق ئىچىدە تېڭىرقاپ يۈرۈۋېرىشكە قويۇپ بېرىلدى. مۆمىنلەر ئۇلارغا قايتا نەسىھەت قىلماي، ئۆز ئىختىيارىغا قويۇپ بەردى. چۈنكى ئۇلار قۇلاق سالمىغان ئىدى. ئۇ بۇزۇقلار مال-دۇنياسى كۆپىيىپ، ئەيش-ئىشرەت، كەيپ-ساپا بىلەن ئۆتتى. داۋۇت ئەلەيھىسسالام ئاخىرى چىداپ تۇرالماي، ئاللاھتىن ئۇلارغا بىر بالايىئاپەت بېرىشنى تىلىدى. ئاللاھ تائالا ئۇنىڭ تەلىپىنى مەقبۇل كۆردى. نەتىجىدە، ھېلىقى گۇمراھلار ئولتۇراقلاشقان جاي قاتتىق تەۋرەپ كەتتى. مۆمىنلەرمۇ بۇنىڭدىن قورقۇپ ئۆيلىرىدىن يۈگۈرۈشۈپ چىقىپ كېتىشتى. ئاللاھ، ئۇلار ئۆزىگە قىلىنغان ۋەز-نەسىھەتنى قوبۇل قىلمىغان چاغدا، يامان ئىشتىن توسقۇچىلارنى قۇتقۇزدۇق. ئاللاھنىڭ ئەمرىدىن چىققانلىقى ئۈچۈن زالىملارنى قاتتىق ئازابقا دۇچار قىلدۇق، دەپ بېشارەت بەردى. سۈرە ئەئراف، 165-ئايەت. دىققەت بەرگىنىڭلارغا رەھمەت.